سدوري. نادر تون هتي؟ هتي ڇو آيو آهين تون؟ سدوري عاشق مجبور آ، کڻي ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. توکي نٿو ڏسان نه منهنجو سک چين سڀ برباد ٿي ٿو وڃي. نه نادر نه، پاڻ کي ڪجهه ڏينهن هيئن نه ملڻ کپي. ادا پروء کي خبر پئجي وئي آهي. هو ڳولا ۾ آهي ان ماڻهوء جي جيڪو ان رات اسان جي گهر آيو ۽ جيڪڏهن ان کي خبر پئجي وئي ته اهو ان رات وارو ماڻهو تون آهين نادر ته قهر ٿي ويندو، ظلم ٿي ويندو. ٿڌي ٿي سدوري، ڪجهه ڪونه ٿو ٿئي. مون کي تنهنجا صرف 5 منٽ کپن. ٺهيو ٺهيو، هتي نه، هتي ڳوٺ جا ماڻهو گهمن ڦرن ٿا. توکي جيڪو به ڳالهائڻو آهي نه هيڏانهن اچ، هيڏي آ. خبر اٿئي نادر، ان رات جيڪو تون سويل آيو هئين نه، ادا پرو اوطاق تي ٻاهر هيو، هو گهر اڃا آيو ئي نه هو ته تون اچي وئين. ڇا ڪيان سدو، مون کي تنهنجي تات ويهڻ ئي نٿي ڏئي. پوء نه ڏٺم آڌي، نه ڏٺم سانجهي. نڪري پيس. تو جيڪو پٿر اڇليو هو نه، اهو ادي شمع کي وڃي لڳو هو. دروازو تنهنجي ڀيڻ کوليو. ۽ ادا پروء جو شڪ به سڄو ادي شمع تي آهي. ها پرو خان، ڪيڏي تياري ڪئي اٿئي؟ وريام، اهي مون سان ٽڙ پايون ڪرڻ ڇڏي ڏي. جيڪڏهن ڪاوڙ اچي وئي نه ته تون ٿاڻا ڪڍي ڇڏيندوسانء. پرو، وريام جي وڪڙ کان بچ ته ڀلو اٿئي. وريام جنهن کي وڪڙ ڏيندو آهي نه، ان کي سريان جيترا داڻا ڪندو آهي، سريان جيترا. هڪ صلاح ڏيانء، سٺو انهيء ۾ اٿئي ته ڊري وڃ. نه ته ڏاڍو ڏکيو ٿيندين. پرو، تون گوهر سان کئونسڻ ڇڏي ڏي. سٺو انهي ۾ اٿئي. مان ڄاڻان ته گوهر ڄاڻي. تون ڪير ٿيندو آهين وچ ۾ اچڻ وارو؟ گوهر جو مان يار آهيان، يار. ۽ تون چئين ٿو گوهر جي وچ ۾ نه اچ. جي گوهر جي ويجهو به آهين نه ته دز ٿيندين، دز. سٺو انهي ۾ اٿئي ته گوهر کان پاسو ڏي، پاسو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.